أملاح بزح ساعن بزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيلو تزاربوا أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو بقون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علوتو أبناي لاتين قداسي زنبهم نبابات قال أملاغ قداماي نباب كاب قبر هواريات معراف 4 كاب فقدي 30 كلتن كسع فقدي 30 شوعتن وتوم زآمنو كلاتهم حدا لبن حدا حساب النبرو بخلو بركي نبرو انبر حدا قوا غنزبو ازيناتي يزبل اي نبرومن هواريات كاب زعبات نساي ويتانا يسوس بعبا حيلي يمسكرو نبرو أب كلهم كا عبي مغوس نبره كلاتهم مريت ويس أبايتي زلوهم شيطهم وقات الشيطخا أبقري هواريات أمس يومي قمتوه نبرو نفس وكفكا كم زدليو يمقلو وسلز نبرو حدا شقرقا أي نبرو من نود ما حدا بعال قبروس يسيف زسمو لواوي هواريات برنباس زبلوه نبره ترقموخا ودمسننا مالتيو نتزو نبرو قرات شيطو نتي واغو أمسيو نحواريات هبوم كالاي نباب كاب مزمور داويت مزمور 9 كاب فقدي حديك سع فقدي حمشته اغزابيهر نغوسيو غرمان حيلين لبيسو الله نعلم أبصنوع سلسرتاخا أيتنا وصنيا زفانكا كاب تنتي صنوعيو نسخا خبزل ألميخا ويتاي معامو بحرتات تناوصو بحرتات دمصوم العلو بحرتات همومم العلو እግዚአብሔር ካብ ድምፂ ብዙሕ ማያት ካብ ብርቱዕ ማዕበላት ባሕርን ኣዝዩ ዝበርትዖ ኮይኑ ኣብ ሰማይ ይነግስ ሕግታትካ ወእግዚአብሔር ኣዝዩ ዘለዓለማዊ እዩ ቤት መቕደስካ ኸኣ ንዘለዓለም ቅዱስ እዩ ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 3 ካብ ፍቕዲ 7 ክሳብ ፍቕዲ 16 ካልኣይ ክትውለዱ ብግድዩ ስለ ዝበልኩኻ ኣይትገረም نفاس نابزدليو ينفس دهايو خاات سمع كابي كمز مص نابيون كمز خيط جنا ايتفلطني خا اتي كاب منفس تولد زبل دما كومويو نيقوديموس كا ازدا كميلو خون يخيلي له حتتو ኢየሱስ ድማ መሊሱ ከምዝ በሎ ንስኻ መምህር እስራኤል ኢኻ እዚ ነገር ዝዶ ኣይትፈልጥን ብሓቂ እብለካ ኣለኹ እንፈልጦ ንዛረብ ዝራእናዮ እውን ንምስክር ኣሎና ነዚ ምስክርና ግን ኣይትቕበልዎን ኢኹም ናይ ምድሪ ነገር ነጊርናኩም ካብ ዘይተኣምኑስ ናይ ሰማይ ነገር እንተነገርናኩም ግዳ ከመይ ጌርኩም ክትኣምኑ የካቲ ካብ ሰማይ ዝወረደ ወዲ ሰብ ናብ ሰማይ ዝዓረገ ሓደ እኳ የልቦን ብኡ ዝኣምን ዘበለ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ከምቲ ሙሴ ኣብ በረኻ ተመን ዝሰቐሎ ወዲ ሰብ ድማ ከምኡ ክስቀል ይግባእ እዩ በቲ ሓደ ወዲ ዝኣመነ ዘበለ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ኣምላኽ ንወዱ በጃ ክሳዕ ክንዚ ዝህብ ንዓለም ኣፍቀራ እዚ ቃል እግዚአብሔር አምላክ እዩ ቃል እግዚአብሔር አምላክ ስለስገለ እግዚአብሔር